بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ اڄ میں مزار پر انوار حضرت خواجہ نور محمد نارووالی سرکار دے مزار مبارک دے اتے موجود ہاں۔ اے مزار پر انوار ایں دھرتی واسطے مرکز تجلیات سمجھیا ویندے، کیونکہ اے ہک ٻہوں وݙے روحانی پیشوا ہن، جنہیں دا شمار چشتی سلسلے دے ٻہوں وݙے بزرگیں اچ تھیندے، کیونکہ آپ حضرت قبلہ عالم سئیں غریب نواز خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ تعالیٰ علیہ دے خلیفہ اول ہن۔ مزار خواجہ نور محمد نارووالی سرکار ضلع راجن پور دے قصبہ حاجی پور دے وچ موجود ہے۔ تحقیق دے مطابق آپ دا شجرہ حضرت سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نال ملدے۔ آپ دے آباؤ اجداد عرب کنے ہجرت کر کے ہندوستان آلے پاسے تشریف گھن آئن۔ ابتدا اچ کیچ مکران بلوچستان دے علاقے اچ رہ کے علم دی شمع کوں جلائے رکھیے نے۔ بعد ازاں ضلع راجن پور دے ہک چھوٹے جھاں قصبہ حضرت آلے دے وچ چاہ نارو والے دے مقام دے اتے آباد آن تھئن۔ حضرت نور محمد نارو والے سرکار دی قوم پرہار ہئی۔ آپ دے والد گرامی دا ناں خواجہ صالح محمد رحمۃ اللہ تعالیٰ علیہ ہا تے آپ دے ݙاݙا سئیں دا ناں مولانا محمد یوسف رحمۃ اللہ تعالیٰ علیہ ہا۔ آپ دی ولادت باسعادت سن 1148 ہجری اچ چاہ نارو والا ضلع راجن پور دے مقام دے اتے تھئی۔ آپ نے اپݨی ابتدائی تعلیم دا آغاز اپݨے والد گرامی کنے کیتا۔ بعد ازاں ملتان شریف اچ مدرسہ چار یار مولانا محمد اسماعیل رحمۃ اللہ تعالیٰ علیہ کنے آپ کوں داخل کرایا ڳیا۔ آپ جیلے تعلیم حاصل کر کے واپس ول آئن، کجھ عرصہ والد گرامی دے قائم شدہ مدرسے دے وچ پڑھدے طالب علمیں کوں علم دی روشنی نال سرفراز کریندے رہ ڳئن۔ وقت دے نال نال آپ دے درس و تدریس دا شہرہ ٻہوں دور دور تک پھیل ڳیا۔ آپ مختلف علاقیں اچ پڑھیندے رہ ڳئے، لیکن ٻڈھڑا قوم دی آپ نال محبت آپ کوں حاجی پور اچ گھن آئی اور آپ نے مکمل حیات زندگی حاجی پور شہر دے اندر گزار ݙتی۔ آخر کار آپ دی ملاقات حضرت قبلہ عالم حضرت خواجہ نور محمد مہاروی سئیں نال تھئی۔ آپ انہیں دے علم و فضل کنے متاثر تھئے اور آپ نے انہیں دی بیعت حاصل کیتی۔ آپ کوں حضرت قبلہ نور محمد مہاروی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے خلافت کنے نوازیا اور آپ کوں اپݨا خلیفہ اعظم ہووݨ دا اعزاز بخشیا۔ سلسلہ چشت اچ آپ دا واسطہ 16 واسطیں دے بعد حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ تعالیٰ علیہ نال تے 18 واسطیں دے نال حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سئیں نال رلدے تے 33 واسطیں دے نال آپ دا شجرہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نال ونڄ ملدے۔ آپ دے مزار پر انوار دے اتے ہک بہشتی دروازہ وی موجود ہے، جیرھا کہ آپ دے مرشد حضرت خواجہ نور محمد مہاروی رحمۃ اللہ تعالیٰ علیہ دے حکم تے ہر سال 6-7 محرم کوں بعد نماز مغرب کنے نماز فجر تک کھلدے۔ آپ کھرل قوم نال ٻہوں محبت اور ادب نال پیش آندے ہن، کیونکہ آپ دے مرشد دی قوم وی کھرل ہئی۔ ہک دفعہ دا واقعہ ہے کہ آپ اٹھ دے اتے سوار اپݨے مرشد دے آستانے دو ویندے پئے ہن۔ رستے اچ ہک بندہ سر دے اتے کاٹھیاں چا کے کہیں پاسے سفر کریندا پیا ہا۔ آپ نے اوں کنے جیلے اوندی قوم پچھیے، اوں فرمائے کہ میں کھرل تھینداں۔ آپ ݙاچی توں لہہ کھڑے اور آپ نے اوں شخص کوں اپݨی ݙاچی دے اتے ٻلہایا اور اوندیاں کاٹھیاں اپݨے سر دے اتے چا کے ٹرݨ لڳ ڳئے۔ آپ دا وصال 6 جمادی الاول سن 1204 ہجری اچ تھئے۔ آپ دا عرس ہر سال 4، 5 تے 6 جمادی الاول کوں آستانہ عالیہ حاجی پور شریف اچ منایا ویندے۔ آپ دے بعد ایں دھرتی تے جتنا وی بزرگ آئن، انہیں دے مطابق آپ دا مزار پر انوار تجلیات دا مرکز ہے۔ آپ دا مزار مبارک 2 سال دے عرصے وچ تعمیر تھیا۔ آپ دا مزار مبارک نواب اختیار خان تے نواب اسلام خان، نواب آف ڳڑھی اختیار خان نے تعمیر کروایا۔ مزار دی تعمیرات دی نگرانی حضرت خواجہ عاقل محمد کوریجہ رحمۃ اللہ تعالیٰ علیہ کوٹ مٹھݨ شریف نے کیتی۔ حضرت خواجہ شاہ سلیمان تونسوی رحمۃ اللہ تعالیٰ علیہ تے حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ تعالیٰ علیہ نے آپ دے مزار پر انوار دے اُتے چلہ کشی کیتی۔